سال جي آخري محبت جو ڪيڏارو منهنجو هڪڙو نظم آهي جيڪو توهان جي سامهون پيش ڪريان ٿو. الوداع الوداع مان آخري سال جي سج جيان تنهنجي زندگي مان هميشه جي لاء هليو ويندس. ها مان آخري سال جيان تنهنجي زندگي مان آخري سال جي سج جيان تنهنجي زندگي مان هميشه جي لاء هليو ويندس ۽ تون رولاڪ بنجي منهنجي پوتر محبت کي صدين تائين سڏيندو رهندين ۽ مان جدائي جي ڊگهي سفر ۾ تنهنجي طويل نفرتن کي ياد ڪري سال جي آخري سج جيان آلين اکين، ڀنل نيڻن، مري ويل محبتن کي تنهنجي نفرتن جو ڪفن پارائي دل جي ويران قبرستان ۾ دفن ڪندس. ها ان وقت تون ها ان وقت تون نئين سال جو جشن ملهائڻ ۾ مصروف هوندين ۽ ها منهنجي محبتن جي سڙي ويل راک شايد توکي سرور ضرور بخشيندي توکي سرور ضرور بخشيندي.